هلکان منو او نه عیاشی منو nope. مونږ جن کیبا اوس پخپل مخکزو What is this کیا بات ہے What is this یہ کیا چل رہا ہے دی ارامیان الکان مطلب مطلب چوکرا مطلب ہشتا ہشتا تا سوجنا کے یواز نشی وائرل کے دے ہاں پدی دنیا کے مونگ الکان نو کنا تا سو